سلام بچه ها، من میسا هستم. امیدوارم حالتون خوب باشه و خوش اومدین به یک درس دیگه از سری دروس جذاب و مورد علاقه شما که تمرین اسپیکینگ یا مهارت گفتاری همزمان شما و من هستش، که توی این سری دروس با هم دیگه یه سری مکالمات پرکاربرد در شرایط واقعی رو تمرین میکنیم، مثل خونه خریدن، کافی شاپ رفتن، غذا سفارش دادن، لباس خریدن و غیره رو، که یه سر مکالمه من میشم و سر دیگه مکالمه شما میشین و همزمان با هم دیگه اون مکالمات رو تمرین میکنیم. بعد از اینکه قسمت اول رو با هم تمرین میکنیم، جای مکالمه عوض میشه، یعنی اگر من اول A باشم شما بی باشین، بعد جامون عوض میشه که هر دو سر مکالمه رو همزمان با هم دیگه تمرین بکنیم. موضوعی که برای درس امروز در نظر گرفتم موضوع مورد علاقه خیلی از خانوما هستش، که خیلی از خانوما وقتی مسافرت خارجی میرن مطمئنم که حداقل یک بار یه آرایشگاه رفتن یا یه موی کوتاه کردن یا یه موی رنگ کردن، و این مکالمه امروز در رابطه با مو کوتاه کردن و اینکه مثلا میخوام بگم آره موها مثلا بعد یه ذره لیر بشه، میخوام چتریامو بزنم، یا مثلا موها موخوره گرفته و غیره، اینا رو میخوام تو مکالمه بگم در قالب اینکه داریم با آرایشگر صحبت میکنیم. اما قبل از اینکه درس امروز رو شروع بکنیم، اگر که دکمه قرمز سابسکرایب روش کلیک بکنید و زنگوله بغلش رو هم بزنین، شما همیشه اول نفر این خواهیم بود که ویدیوهای ما رو میبینین، لذت میبرین و کلی مطالب آموزشی خوب ازش یاد میگیرین. در ضمن بقیه راههای ارتباطیمون هم این گوشه هست. درس امروز بچه‌ها فایل PDF داره، یعنی مکالمه‌ای که با هم کار میکنیم و براتون تو فایل PDF گذاشتم از تلگرام بردارین، و داخل اینستاگرام هم که میتونین از منابع دیگه استفاده بکنین، منابع کوتاه‌تر و یه مقدار متفاوت‌تر از یوتیوب. قبل از اینکه درس رو شروع بکنم فقط یه نکته بگم بچه‌ها، درس امروز قسمت اولش مکالمه من، حالا اون فرد تو مکالمه اسمش میسا، اسم خودم هستش، اولین قسمت مکالمه من با ریسپشنیست هستش، اون کسی که میرین آرایشگاه میگین سلام علیکم وقت دارم، و قسمت دوم مکالمه آرایشگر با من هستش. اوکی؟ Are you ready? Let's get started. Hey, how are you doing today? I have an appointment with Jesse for my haircut. Misa. Yes, that's right. Sure. Thank you. And I know Jesse pretty well. He's the best. Hi, Jesse. How are you? I know. Last month was very hectic for me as I was on a business tour. True, on this tour I needed some hair trimming and I visited a salon and got my hair messed up. You know what's best. I totally trust you. Oh, not at all. Amazing. It feels silky. Thanks, Jesse.
Just a cotton collar. Well, my bangs could use a trim, and I have a lot of split ends, and I would like some layers too. Yeah, I'd like some highlights and lowlights. Thanks a lot, but please keep in mind that I don't want my hair too short, just a couple of inches off the length. Super! You are an incredible hairdresser. I will surely leave a very good review for you with a 5-star rating this time too. See you later. I'm great. How are you? How may I help you today? Sure, and can I grab a name? Okay, let me check. I see you have an appointment for 4:30. Okay, please hold. I need to check and see if Jesse is free or preoccupied with a previous customer. Okay, you can go in. Jesse is all set to give you a good look. Hi, Misa, what's up? Long time no see. Where have you been? I can feel that. Your hair is in a very bad state. Oh, I see. Never mind. I'll sort it out. Your hair needs a good wash and deep conditioning first. Let's do it. Oh, I appreciate that. Would you mind if I play some music? Look at your hair. It's well washed and deep conditioned now. Okay, now tell me which haircut should I give you this time? Okay, do you just want a trim or are you looking for a new style? Sure. Now about your color. Do you want highlights, a full color, or are we just going to touch up your roots? Great. Why don't you look through some magazines while I get your colors mixed?
No problem. We'll do the color first and then we'll do your cut and I'll teach you how to style it at the end. Please have a look at your new hairstyle. Oh, that's so kind of you. You're good to go. اینم از درس امروز. مرسی که همراهمون بودین. امیدوارم که الان که شرایطش رو دارین که با یک نفر همزمان به صورت لایو این مکالمات رو تمرین بکنین، از این ویدیو نهایت استفاده رو بکنین، دو طرف مکالمه رو تمرین بکنین. هر وقت که احتیاج داشتین دوباره ای بابا هیچکی ندارم تمرین کنم، این ویدیو رو از اول بذارین با میسا تمرین بکنین. من سعی کردم که تا حد امکان کاری که از دستم برمیاد و انجام بدم که شما دیگه دنبال این نباشین که حالا با کی تمرین بکنم، از کی، از کجا یکی رو پیدا بکنم و غیره. یادتون نره که تمام این مکالمه رو میتونید در قالب فایل PDF داخل تلگرام که این پایین براتون تو قسمت کامنت ها لینکش گذاشته شده بردارین. برای درسای بعدی موضوعایی که میخوام انتخاب کنم کمکم کنین، بهم بگین که تو چه شرایطی دوست دارین براتون مکالمه درست بکنم. تا الان تو رستوران مکالمه درست کردم در رابطه با خرید خونه، آرایشگاه که امروز بود و یه سری موضوعات دیگه، ولی برای درسای بعدی کمکم کنین، یه ذره ایده بدین، راهنمایی کنین که دوست دارین تو چه شرایطی مکالمات رو براتون بزنم. از اینکه ویدیوها رو لایک میکنین، برامون کامنت میذارین، لینک ویدیوها رو با دوستانتون توی فضای مجازی به اشتراک میذارین، بسیار صمیمانه هممون ازتون ممنونیم، چون این حمایت شما باعث میشه که ویدیوهای ما به دست کسایی که هنوز ما رو نمیشناسن برسه. این کار شما باعث میشه که این ویدیوها بچرخه و روی صفحه کسایی که تا حالا ما رو ندیدن ولی به دنبال آموزش زبان هستن بیاد، تا اون هم بتونن از این منابع به صورت رایگان برای تقویت زبانشون استفاده بکنن. Till another lesson. Love you guys so much. Take care. See you soon and bye-bye.